السلام عليكم، أنا مدام نورا الجبري. مرحبا بكم على قناة يوتيوب نورا الجبري, conseillère sociale, santé, beauté et bien-être. Aujourd'hui, je vais vous présenter 4 masques qui vont, chacun d'eux va vous coûter 1 dirham seulement. Oui, je dis bien 1 dirham seulement. Alors, restez avec moi, vous allez les voir. Merci déjà pour ceux qui viennent d'être abonnés à la chaîne. N'oubliez pas de cliquer sur la cloche j'aime, c'est gentil de votre part. سيداتي سادتي السلام عليكم, انا مدام نورا الجبري. مرحبا بكم على قناه يوتيوب نورا الجبري, كونسيير سوسيال سونتي بوتي اي بيان اتر. اليوم ان شاء الله غادي نقدم لكم 4 ديال لي ماسك بالنسبه للوجه ديالنا, يعني الجلده. واللي مزيان فيهم هو انهم يعني كل واحد فيهم غادي يكون عندكم غادي يسوى درهم واحد فقط, زائد ان المكونات متوفره يعني في البيت ديالكم, يعني ما كاين حتى شي اشكال. واضح؟ بقاو معايا وان شاء الله غادي تشوفوا معايا هاد الوصفات. نوبليي با باش تكليكيو على تفعيل جرس اعجاب الا بغيتو حبذا, ونتمنى ان شاء الله تشوفوا الفيديوهات المقبله. وشكرا. ندوزو دابا الوصفات. فاللي عندي هنايا غادي نقدم لكم اول مكون اللي هو الفرماج. نعم, هنايا فرماجه واحده راه كتباع بدرهم واحد فقط. غادي نوريكم طريقه الاستعمال. يعني كالعاده انا غادي نزومي لكم باش تشوفوا. ها هي فرماجه, ما غاديش نوريو الماركه بادون. ها هي بالنسبه للفرماج, فطريقه الاستعمال سهله جدا, ماشي يعني فيها شي حاجه. غناخذوا الفرماجه وغادي نحاولوا اننا نفتحوها فقط بحال هذا الشكل هذا, وغادي بادون كتلاحظوا. ها هي غادي ناخذ الفرماجه ديالي وغادي ناخذ الكياس البيت. ها هي يديا بحال هذا الشكل. هانتوما كتلاحظوا ان هنايا ها هي هاد البلاصه هادي غادي نجي فقط غادي نطبقها على يعني الجلده ديالي فقط بهذه الطريقه هادي. غادي نسرحها غوماج, احسن غوماج. alors je vais prendre premier ingrédient, c'est un fromage qui se vend à 1 dirham, d'accord, ou bien vous allez acheter toute la boîte. Donc il y a 8 portions, donc vous allez utiliser seulement une, donc ça vous coûter 1 dirham, 1 euro, d'accord. Je vais la mettre sur ma main comme ça, d'accord. Regardez, c'est très facile. Je vais attendre durant 20 minutes, je dis bien 20 minutes, et vous allez l'enlever, d'accord. Donc je vais attendre 20 minutes et on va essayer de l'enlever, bien sûr. الفرماج كي تعرفوا انه كيحتوي على الكالسيوم, كذلك انه فيه هذاك يعني داك التغذيه ديالو اللي تيغذي لنا الجسم ديالنا, يعني كيعطيها واحد الحيويه وواحد الانتعاش, يعني تتبهات لينا الجلده ديالنا. كي قلت لكم الجلده كتبيض تدريجيا, ودائما كنذكر اللي عندها شي مشكل ديال الجلد تمشي تستشير مع طبيب اخصائي, يا اما الطب العام او لا طبيب ديال الجلد, هو اللي غادي يقدر ينصحه. كذلك donc je disais que pour le fromage c'est un excellent gommage parce qu'il contient bien sûr le calcium, donc ça éclaircit la peau automatiquement. Aussi je disais que si vous avez des problèmes de peau, il faut aller chez un dermatologue ou bien un médecin généraliste qui peut vous conseiller bien sûr, vous diagnostiquer, vous donner bien sûr le médicament adéquat pour votre problème de peau. Donc d'abord كي قلت لكم الماسك الاول خليناه 20 دقيقه. Donc le premier masque on l'a laissé 20 minutes pour le gommage. Alors regardez le résultat, je vais vous le montrer. Voilà, regardez ma main comme elle est claire. Alors ici elle s'est éclaircie, voilà, grâce au gommage qu'on a utilisé. Comme je vous ai dit, le gommage de fromage est efficace et ça vous coûte seulement 1
اورو 1 درهم. يعني هذا قماش ديال درهم. ها هي فرماجه واحده فقط كتبيض وكتصفي الجلد. ندوزو دابا الرقم 2. رقم 2 وهي هنايا غادي نستعملو بيضه. غنستعملو بيضه كتسوى درهم فقط. يعني غادي تبيضي وغادي تصفي الجلده ديالك بدرهم واحد فقط. كيفاش طريقه الاستعمال غنشوفو دابا. اللي زوين في البيض هو ممكن اننا يا اما نستعملو الصفار البيض اولا البياض البيض، بجوجهم فعالين وبجوجهم كيبيضوا كيصفيو الجلده ديالنا. Donc je disais que pour le deuxième masque on va utiliser un œuf. Donc pour l'œuf, soit on utilise le jaune d'œuf, soit on utilise le blanc d'œuf. Tous les deux sont efficaces, bien sûr, pour la peau. Pourquoi? Parce qu'on connaît que le jaune, c'est le poussin, d'accord? Alors, il contient tous bien sûr, les enzymes, les hormones, etc. pour concevoir un poussin. Et pour la partie blanche, ben, c'est le plasma, donc il est riche, donc il est bénéfique pour notre peau. دونك بالنسبه للبيض ديال البيض، هذاك البلازما اللي داير يعني عندنا الفلوس هو اللي صفر، يعني فيه المكونات لتكوين واحد كائن حي، يعني هذاك الشيء ممتاز بالنسبه للجلد ديالنا. كذلك بالنسبه للبيض ديال البيض هو ممتاز لانه هو اللي كيغذي لنا هذاك يعني الفلوس اللي كاين في البيضه. فكي قلت لكم بيضه واحده بدرهم. كيفاش طريقه الاستعمال نشوفها دابا. هاهي on prend l'œuf. Donc moi je vais mettre tout l'œuf. انا غادي نستعمل البيضه كامله. ها هي ما غادي نعزل حتى شي حاجه. ها هي ما غادي نعزل حتى شي حاجه. ها هي كذلك حتى هاد قشور البيض، راه ممكن تطحنوهم في المولينكس وتستعملوهم مع ماء الورد والوجه ديالكم، غير هو خصو يتغربل مزيان. Alors je disais qu'on peut même utiliser la caille d'œuf. Pourquoi? Parce que on peut la mixer dans un mixeur, la râper et la mettre dans un tamis et prendre juste la poudre et ajouter avec elle un petit peu d'eau de rose. D'accord? Et la mettre sur la peau, c'est bénéfique. الوغ هنايا ها حنا عندنا يا اما كي قلت لكم غادي نستعمل الصفار البيض، اولا غادي نستعمل بياض البيض. انا غنوري لكم دابا العمليه. ها هو هنايا كي قلت لكم ها هي، يعني في الاول هذا ها هي عندي الصفار البيض ها هو اولا بياض البيض. الوغ سوا جو برون لو جون دوف سوا لو بلون دوف. الوغ انا هنايا غادي نستعملهم كاملين. انا غادي نطرب مزيان بحال كندير الاومليت هي. الوغ جو في لا battre mon œuf comme si je vais faire une omelette. Bien. La mettre sur la peau. نعشو الجلده ديالنا والبشره. وكي قلت لكم درهم واحد فقط. هاهي درهم. ها هو غادي ناخذ هذاك يعني الصفر ديالي ديال البيض مع الابيض البيض. ها هو غادي نديرو نوضعو على الجلده ديالي. شحال من وحده تتقول لي مالكي تتوريني يديك. ها حنا درنا فيه هاد ها هو بياض البيض مع صفارة البيض، راه ممتاز جدا بالنسبه للجلد ديالنا كما تلاحظوا. ها هو غنخليوه حتى هو 30 دقيقه. راه احسن كوماج. ها هي غادي نديرو بيضه واحده هانتوما كتلاحظوا. غنديرها في الجسم ديالي بحال هاد الطريقه هادي، يعني بكامل السهوله. راه غادي نديرها في اليد ديالي. الوغ جو مي mon œuf comme je vous ai dit sur ma main. Regardez. Donc هنايا
ضروري ملي كنديرو هاد البيض الصفر ديال البيض، ضروري اننا خصنا نتسناو واحد 30 حتى لثلث ديال الساعه. الوغ 20 دقيقه حتى 30 دقيقه. دونك quand je mets mon œuf, comme je vous ai dit, on va le battre et après on va l'utiliser sur notre main pendant 30 à 20 minutes. Moi, je vais attendre. Et ce qui est bien, c'est de mettre plusieurs couches. Je mets la première couche, j'enlève, je mets la deuxième, j'enlève et je mets la troisième. D'accord? 3 fois. بالنسبه لهذا البيض تقدري انك ديري الاستعمال الاول وتسناي واحد 20 حتى 30 دقيقه وتبقاو توصليه. زائد ثاني غادي تستعملي هذا المره الثانيه غادي ديريه وغادي توصليه، وغادي تعاودي ديريه المره الثالثه الا بغيتي نتيجه سريعه باش انك تصفي يعني دوك جلدات الميتين، داك الشوم ديال الشمس. كذلك عامل ديال التلوث حتى هو تيلعب واحد الدور. فهمت يعني كاين شي حوايج اللي كيخليو الجلدات عندها داك الاسمرار، فبهذه الطريقه غادي تحاربي هذاك الاسمرار. وكي قلت لكم درهم فقط. Alors vous allez éclaircir bien sûr et blanchir votre peau juste avec un œuf qui coûte 1 dirham, 1 euro. Voilà. Même pas 1 euro pour vous. Voilà. Donc je vais laver ma main, d'accord? Et on va passer au troisième masque. هاي البيض دعينا يحيد يعني ماشي غادي جدا. هنايا انا غادي ناخد هنايا فوطي وغادي نمسح يديا، غادي نوريكم النتيجه يعني راه رائعه جدا. هاهي كتلاحظوا راه ممتاز، جلده صافيه. هانتوما جلده صافيه ممتازه جدا. يعني كي تلاحظوا هنايا اننا عندنا غادي ندوزو للقناع اللي هذا الثالث، الا وهو القهوه سريعه الذوبان، اللي حتى هي كي قلت لكم غادي تكلفكم درهم واحد. هادشي اللي كتباع بدرهم واحد فقط، راه متوفره وموجوده. فكي لاحظتوا هنا انا درتها، زدت عليها القليل من ماء الورد، هي باش كي قلت لكم حيت هي قهوه سريعه ديال الذوبان. بغيت انا باش يعني نستعملوها هذا باش نصفيو بها الجلد ديالنا. انا غادي نوريكم الطريقه ديال الاستعمال. غادي ناخذ فقط القليل منها، هانتوما كتلاحظوا، وغادي نوضعها على يديا. هاهي بهاد الطريقه هادي غادي نديرها في اليد ديالي وغادي نتسنى كي قلت لكم من 20 حتى 30 دقيقه. هاهي من 20 حتى 30 دقيقه. وديك الساعه غادي نغسلوها. هاهي نتوما بطبيعه الحال غادي تسناو. انا هنا غادي نغسل يديا. نو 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 مي با تا
هنايا تسمحوا لي غنوري لكم النتيجه. قلنا النهائيه، ها انتم كتلاحظوا، ها هي جلده راه صفات. هادي باقي كاع ما تسنيت انا 20 دقيقه. كتلاحظوا ان النتيجه راه فعاله جدا، ولو ان يعني يلاه كي درنا ها نتوما استعملت يعني كيف غسلتها، هانتوما كتشوفوا النتيجه راه يعني فعاله جدا دغيا. بان الفرق ما بين قبيله اللي كانت اليد ديالي ودابا. هانتوما كتلاحظوا راه النتيجه رائعه. نزيد نزومي عليكم، ها هي شتا رائعه جدا. يعني سبحان الله العظيم راه النتيجه كتبان من اول استعمال، من اول استعمال. غادي ندوزو دابا للطريقه الثالثه الرابعه عفوا، وهي الملحه. هانتوما كتلاحظوا الملح، ملح الطعام يعني ماشي هذا. يعني هاد الكيس كيسوى درهم، يعني كيس ديال درهم. ها هو جميل جدا. يعني كي قلت لكم اليوم عندنا الكوماج بدرهم. ها هو الملح. alors c'est du sel. alors le paquet coûte 1 dirham chez nous. alors il coûte seulement 1 dirham. alors vous allez mettre un gommage 1 dirham seulement. d'accord, voilà. يعني سبحان الله العظيم راه اللي بغى يبيض راه كاين يعني اثمنه نقولوا رخيصه وبالحق راه فعاله جدا. طريقه استعمال بالنسبه للملحه، فهنا عندكم الاختيار، يا اما تستعمل هي الماء فقط. انا غادي ندير شويه ديال الماء، هذا ماء ورد اللي غادي نخلطو مع الملح ديالي، وغادي نشوفوا النتيجه النهائيه. انا غادي ناخذ هاد الطاسه هادي. هانتوما غادي نوريكم كيفاش غادي ندير واحد القدر من الملح هنايا بحال هاد الطريقه هادي هي، وغادي نزيد عليها شويه ديال غادي نزيد عليها شويه ديال ماء الورد. مامي هاي بهاد الطريقه هادي. انا غادي نحاول نزومي لكم. ها هو شتاه، يعني هذه هي النتيجه النهائيه. ها هو، ها هي، وهذا اللي يعني الملحه ديالنا. فغادي نوضعها على الجلده ديالنا كي قلت لكم. ها هي، غناخذ المعلقه ديالي وغادي نستعمل فيها الملحه مع الماء الورد. ها هي، انا هنايا درت الماء الورد، الممكن انكم ديروا غير الماء عادي. المهم ان الملحه غير هو الملحه ما نطولوش. الملحه 5 دقائق، 5 دقائق ما نفوتوهاش. الله يخليكم ان هي تتحفر، تقدر انها تسبب لكم مشاكل. تقدروا كاع ديروا 2 دقائق فقط، هي هكا تفركي وتغسلي. alors s'il vous plaît pour le sel, n'oubliez pas que il peut abîmer votre peau, donc on utilise juste à ce que la peau puisse l'absorber 2 petites minutes jusqu'à 5 minutes, pas plus, selon les parties du corps. Par exemple pour le visage 2 minutes, pas plus, juste le temps de rincer et on lave juste après. Pour les jambes, les pieds par exemple, vous pouvez le laisser 5 minutes, d'accord. alors بالنسبه للرجلين ممكن انكم تخليو 5 دقائق بالنسبه للملحه. بالنسبه لهذا الوجه والاجزاء الاخرين ديال الجسم ديالنا اللي كيكون مثلا الجلده ديالنا حساسه، فما يمكن ليناش اننا نطولوا فيها. يعني خصنا دغيا نغسلو اليد ديالنا باش ما نسببوش يعني شي تشققات ولا شي جروح فهاد الجلده ديالنا. انا غادي نمسح يديا باش نوري لكم النتيجه النهائيه.
ها هي ما شاء الله راه كتصفي. ها شوفوا الفرق. ها تقول انا وانا بيضاء. ها واخا انا بيضاء شتي. دابا الشمس ديما تتسبب لي الاسمرار كلاحظتوا. راه كاين عندي شي فيديوهات فاش تنكون في الصيف كنصور راه كنبان لكم وليت سمراء. يعني انا الشمس دغيا كتشد فيا ما دغيا عندي داك المشكل. فدائما خصني هذا الجلده ديالتي خصني دائما نصفيها ونقيها. ها هي شتي هنا الفرق. هو قولوا لي ما كاينش الفرق. تبارك الله دابا راه درنا الفروماج ودرنا البيض ودرنا الملحه. Alors ici regardez le résultat, ça s'est éclairci, j'ai blanchi ma peau, j'ai enlevé les peaux mortes, même si je n'ai pas attendu 20 minutes, déjà il y a l'efficacité, regardez la différence. Alors ne venez pas me dire non, il n'y a aucun résultat, bien au contraire, on voit le résultat immédiatement, d'accord? On voit le résultat immédiatement. Pourquoi? Parce que lorsqu'on met ces produits, ils sont efficaces. Alors nous avons le café qui est rapide pour l'utilisation. Ça s'achète dans des sachets à 1 dirham. D'accord? Alors on met juste un petit peu d'eau, soit l'eau de rose. D'accord? Soit vous allez utiliser le sel. Vous allez ajouter avec lui, bien sûr, de l'eau de rose, comme vous voulez. D'accord? Et vous pouvez aussi utiliser un fromage. C'est un excellent gommage. Et aussi, on peut utiliser un œuf. C'est efficace. Et regardez le résultat, je répète, il est magnifique. Vous allez avoir une peau très douce avec le toucher. Vous allez toucher votre peau, vous allez trouver que elle est douce. Et bien sûr, vous allez enlever les peaux mortes. Vous voyez? Donc, c'est efficace. Il y a une efficacité de peau. Je vous dis pas, c'est très bien fait. Donc, j'espère que ces masques-là vous ont plu. Voilà. On enlève ça. نتمنى ان الحلقه اليوم تكون نالت الاعجاب ديالكم وانكم يعني استفدتوا معايا في هاد الخلطات وان هاد الخلطات نالوا الاعجاب ديالكم وان بالنسبه للثمن ديالهم كي قلت لكم راه درهم واحد فقط فماشي غاليين وفعالين بزاف. كي قلت لكم راه هي الملحه ها هي درهم، بيضه واحده درهم، وكذلك فرماجه راه درهم واحد، وكذلك عندنا هذاك الساشي اللي قلنا ديال القهوه راه تيتباع بدرهم واحد فقط. فنتمنى انكم تجربوها في البيوت ديالكم وراه هي فعاله جدا بالنسبه لاي واحد باغي يعني يكون عنده واحد النتيجه ايجابيه وسريعه بالنسبه للتبياض ولا يعني يصفي الجلده ديالو. استعملوها. هي الله يخليكم. بالنسبه للملحه كنتكا فهي شويه راه ما تطولوش فيها، لان تقدر انها تمسك بعض المسامات اللي ديال الوجه. هي كتبيض بالحقيقه ما تطولش. كي قلت لكم عند ديالها نفرك دغيا ونغسل بالماء. Alors pour je rappelle juste pour le sel, lorsque je vais le mettre, il faut juste rincer comme ça et bien sûr laver avec de l'eau et du savon, d'accord, pour avoir une efficacité parce qu'il peut vous abîmer la peau, d'accord. Voilà. Alors dis au revoir. Dis au revoir. Alors merci beaucoup d'avoir vu cette vidéo. N'oubliez pas de vous abonner, de liker et bien sûr de partager. Mesdames et messieurs, je vous remercie vivement d'avoir vu cette vidéo. N'oubliez pas de vous abonner, de liker et bien sûr de partager cette vidéo avec vos amis. C'est très intéressant d'avoir des masques de gommage qui sont efficaces afin de bien sûr gommer
notre peau, soit le visage, soit les mains, soit les pieds, soit tout le corps. Et bien sûr, ils ne sont pas trop chers et ils sont efficaces. Surtout, je parle de l'efficacité parce qu'il y a certains masques qui ne donnent pas un effet positif pour la majorité des personnes. Donc, ce qui est bien, c'est que ces masques-là sont efficaces pour tout le monde et pour tout genre de peau. Attention, parce que la peau sèche n'est pas la peau grasse et aussi chacune a sa spécificité. يعني بالنسبه لهاد الماسكات اللي قدمت لكم اليوم هما مزيانين بالنسبه لجميع انواع يعني البشره الجافه، البشره الدهنيه، يعني هاد اللي كتكون دهنيه جافه بحال دابا تيكون هنايا دهني وكاين البلايص هنايا اللي كيكونوا جافين. يعني هاد لي ماسك هاد الكوماج راه مزيان لهم كاملين، وكذلك انهم فعالين بالنسبه يعني للجميع. يعني هذا هو الكبار والصغار. بحال دابا عندك شي فرح، شي عرس، شي حاجه مناسبه بغيتي تباني فيها مزيانه، غادي للعمل ديالك وفقتي وجاك تيبان لك يعني ماشي مزيان، يعني شي حاجه اللي متوفره في المطبخ ديالك ورخيصه وكيكت لكم درهم واحد فقط. Donc ça vous coûte juste 1 dirham. Et je vous remercie vivement d'avoir vu cette vidéo et au revoir à la prochaine. كنشكركم جزيلا اللي شفتوا معايا هذا الفيديو. نتمنى ان شاء الله انكم ما تبخلوش عليا بلي لايك والبارطاج، وشكرا. يلا باي باي. au revoir au revoir au revoir. سلام.